أول كلمة. اقرأ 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 كانت أجمل حكمة. اقرأ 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 كانت أول كلمة. اقرأ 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 كانت أجمل حكمة. اقرأ بسم الله تعالى اقرأ واصعد نحو القمة. اقرأ بسم الله تعالى اقرأ واصعد نحو القمة. اقرأ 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 كانت أول كلمة. اقرأ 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 اقرأ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم، والصلاة والسلام على الداعي للسلوك على المنهج القويم صاحب الخلق العظيم سيدنا ومولانا محمد الذي جعله الله وسيلة من ابتغاها نال رضاه في الدارين. عليه من الله أزكى سلام وأزكاه وعلى كل من والاه، ويعم كل محب لحضرته المحمدية. ورضي الله عن الخطب الصمداني والغوث الفرداني والعارف الرباني أبي العباس أحمد التجاني رضي الله عنه وأرضاه وعنا به آمين آمين آمين. لا أرضى بواحدة حتى أضيف لها الآلاف آمين. mbokki Xalwa télévision Asfiya yi asalaamaaleykum wa rahmatullahi taala wa barakatuhu. ñu ngi leen di nuyu di leen ziyaara di leen jox suñu loxo xol di leen baal wax di leen baal di ñaan yàlla subhanahu wa taala mu boole ñu jéggal. ñu tàmbali nuyu bi ci Serigne Babacar Sy Mansour al xalifatul am li tariqa yi tijaani di ko wàcce wàccu waayam di ñaan yàlla sàmm ko wattu ko aar ko ba li mu yéene ëttu maamam bi Seydi Hadji Malick radiyallahu taala anhu yéene ko diine ji yéene ko islam bi jamaa yal na yàlla may ko mu eggale ko ak jàmm mu ànd ak wér ànd ak tal. ñu nuyu mbokkam son porte parole Serigne Seydi Hadji Malick Sy ñu gën ko mi ngi Serigne Pape Malick Sy di ko wàcce wàccu waayam bi ko yàlla jox di ko xoole bëtu maamam Seydi Hadji Malick Sy di ko ñaanal yàlla jàppale gi muy jàppale mbokkam xayitam wóllëreem magam yàlla na yàlla dimbali ko ba mu eggale ko ak jàmm eggale ko ak sago. ni ko noonu la ñu nuyoo mbooleem ku aju ci njaboot Seydi Hadji Malick yëpp di ci góor jigéen mag ak ndaw ñu ngi leen nuyu di leen jox suñu loxo xol. man ci cité rek Serigne Cheikh Tidiane Sy Mansour di ko wàccuwaayam moom mi nga xam ni mooy suñu buntu ci Tiwaawan, ndax suñu waajur bu sampee daara ci turu Serigne Mansour la ko sampee moo ko indi Dakar, kon lu mu am Tiwaawan grâce ak borom daara ji la. yal na yàlla yokk layam te taas ci barkeem. di nuyu Serigne Cheikh bu baax a baax a baax ak mbooleem njaboot Serigne Mansour si borom daara ji. bu ko defee del si ngeen seen émission borom daara yi ni ñu ko waxe woon ci bañ koy door. émission borom daara ji dafa ñëw ci moment boo xamante ni moment bu propice la, ba tax na DG Mame Omar Ndiaye di ko nuyu de passage di ko wàcce waayam di ñaan yàlla sàmm ko wattu ko aar ko ak mbooleem ñiy jàppale Asfiya yi. ba tax na question de l'heure daf leen a yitteel lool, ndax jamonoy confinement njàng léegi njàngu daara yi pause nañ ko, njàng école yi pause nañ ko, waaye nag taxul njàng jeex ndax njàng kenn du ko tënk ci 4 murs. yaakaar naa président de la République ci jotaayam bu mujj muy démb ci discours am wax na ni ministère de l'éducation nationale benn dispositif disponible na fa muy njàngum enseignement à distance. Mooy njàng ci plateforme yi, moo xam télévision la moo xam rajo la moo xam site Asfiya yi la wala YouTube Asfiya yi la wala Facebook Asfiya yi la wala Instagram bu Asfiya yi. yooyu yëpp ay plateforme yoo xamante ni suñu doom yi suñu jarbaat yi war nañ cee mën a eggale seen njàng ba ñu xëy sortir par la grande porte. yàlla na ko yàlla def ci envergure boobu ci la émission borom daara yi ci biir télévision Asfiya yi ñëw boole ñaar di njàngale dirasa taqlidiya ci ni ma ko mën a waxee mooy cours yi nga xamante ne ñu nekkul ci école yi ak ci daara yi de façon officielle mën nañ koo jànge à travers Asfiya yi ci émission bi. ak boog ñaareel bi mooy ñi nga xamante ni dañoo nekk ci dirasa nizamiya, mooy ñu nekk ci école yi di suivre seen cursus normal, waaye nag ngantal mbas mi tax ñu toog ci kër yi ba génn yombatu leen, ba tax na ñu fekk leen foofa jox leen bind fa ñu defal leen révision defal leen question de cours ñu xam ni kon njàng
dafa war ci ñoom ba faaw. ba taxaw suñu émission tey ñu ànd ceeg koo xamante ni enseignant de métier la ñu koy wax oustaz Madiop Ndoye nekk kenn ci acteuru enseignement ak éducation ci Sénégal. moom bu ñu ko jëlee ci koo xamante ne enseignant des métiers la koo xamante ne mi ngi ci public bi waaye aussi mi ngi ci EFA bi muy école franco arabe bi ndax mi ngi fii ci école Irshad bi nga xamante ni benn ci deretu Seydi Hadji Malick gi moo ko moom muy Cheikh Mouhamadou Moustapha Sy yal na yàlla yokk kattanam yokk mën-mënam mu yor fi école al Irshad moom mi également ma ngi fay liggéey bu am solo kon ñu gërëm waa Irshad gërëm waa IEF bu Almadi ci seen disponibilité yàlla na yàlla fayante gërëm leen Oustaz Madiop Ndoye mu ñëw war a jàngale hadith ci niveau EFA bi muy école franco arabe bi nga xamante ni ñoom ñi def niveau CM2 lañ leen fay laaj moom la ci matières yi nga xamante ni bokk na ci matières yi gën a faar muy éducation religieuse dina ñëw te tànn ci benn matière bu ñuy wax hadith mu ñëw jàngale ko bu noppee jël matière bu ñuy wax ibadat ñu topp ko ndànk-ndànk insha allahu taala mën na am balaa bon yàgg tuuti danañ adapté wu ak moom kon ñu bàyyi ko mu dugg ci liggéey bi insha allahu taala bu ñu noppee ñu mottali kon oustaz Madiop tafadal mashkura. shukran. aoudu billahi min alshaytan arrajim. bismillahi arrahmani arrahim. alhamdulillahi rabbil alamin. wasalaatu wasalaamu ala almufradi alalam sayidina muhammadin sayidi alarabi walajam wa ala alihi wa sahbihi wa man tabiahum bi ixsanin ila yowmin tatalaqa fihi al umam. ayuha almushahiduna alkiram alladina yushahiduna hadihi alqanat alislamiya altijaniya awalan nuhanni'ukum بمناسبة شهر رمضان المبارك وندعو الله سبحانه وتعالى أن يعيده علينا مرارا مع الصحة والعافية آمين يا رب العالمين. وكما نشكر أيضا جميع العاملين في هذه القناة ونشكر أيضا جميع المعلمين والمفتشين الموجودين في مفتشة المدي وكما نشكر أيضا المتابعين. إذن كما ذكر الأستاذ منصور اليوم إن شاء الله سنكون معكم في مادة الحديث وفي العبادات. وبما أننا في هذه الأزمنة ليس بالإمكان أن نتواجد مع التلاميذ في الفصول لذلك نغتنم هذه الفرص لإلقاء بعض الدروس التي سيحتاج إليها التلاميذ أثناء الامتحانات التي ستأتي عما قريب. لذلك سنتفضل اليوم بإلقاء درسين. الدرس الأول سيكون في مادة الحديث والدرس الثاني سيكون في مادة العبادات. وكما نستعمل أيضا طريقة حل المشكلة نظرا لسهولتها ولأنها أيضا طريقة جذابة وفعالة أيضا. إذن شكرا. على كل حال سنحاول قدر الإمكان أن نكون معكم أيها التلاميذ. إذن يجب على كل تلميذ في المتوسط الثاني أن يأخذ قلمه ويفتح كتابه أيضا ويتابع. ñu wax suñu mbokk mu indi premier texte bi rek incha allah moo ko ndooy mu indi premier texte bi ñu xool bu baax. إذن سأضع أمامكم وضعية سأقرأ لكم وضعية للانطلاق. مثلا انظر هنا إبراهيم تلميذ مجتهد. انظروا جيدا إبراهيم تلميذ مجتهد يقرأ دروسه جيدا إن شئت يراجع دروسه جيدا وفي المنزل يلبس ثياب أخته ليتشبه بها. أقرأ مرة ثانية إبراهيم تلميذ مجتهد يقرأ يراجع دروسه جيدا وفي المنزل يلبس ثياب أخته ليتشبه بها. إذن أيها التلميذ أنت أيها التلميذ أيضا اقرأ هذه الوضعية وتأمل. سأطرح عليك أسئلة أحاول من خلالها
أن أفهم هل فهمت الوضعية أم لا. إذن اقرأ الوضعية. بعدما قرأت الوضعية اسمع إلى هذا السؤال: من هو إبراهيم؟ إذن من هو إبراهيم؟ ماذا عساه يكون الجواب؟ لعل سيقول إبراهيم تلميذ. إبراهيم تلميذ، شكرا. إذن إبراهيم تلميذ. كيف هو إبراهيم؟ أي تلميذ؟ كيف هو؟ تلميذ مجتهد. إذن إبراهيم تلميذ مجتهد. إذن وماذا يفعل أيضا إبراهيم؟ وماذا يفعل أيضا؟ إذن هو يراجع دروسه جيدا، أليس كذلك؟ إذن إبراهيم يراجع دروسه جيدا. وماذا يفعل أيضا إبراهيم في المنزل؟ إذن في المنزل أيضا إبراهيم يلبس ثياب من؟ ثياب أخته. لماذا يلبس ثياب أخته؟ ليتشبه بها. إذن ليتشبه بها. إذن فهمتم؟ إبراهيم تلميذ مجتهد يقرأ دروسه جيدا، وفي المنزل يلبس ثياب أخته ليتشبه بها. إذن عرفنا من هو إبراهيم، وهو تلميذ. وكيف هو؟ وهو تلميذ مجتهد. وماذا يفعل أيضا؟ هو يراجع دروسه جيدا. وماذا يفعل أيضا في المنزل؟ وفي المنزل يلبس ثياب أخته ليتشبه بها. أيوة، شكرا. إذن أنت أيها التلميذ بعدما قرأت هذه الوضعية أطلب منك أن تذكر لي صفة حسنة أو محمودة لإبراهيم، صفة جيدة لإبراهيم. هنا فكر في الوضعية: صفة جيدة لإبراهيم. من صفاته الجيدة، نعم. هو تلميذ مجتهد. هو تلميذ مجتهد. إذن هو مجتهد. شكرا. وماذا أيضا؟ وما هي الصفات المحمودة هنا؟ التلميذ المجتهد ما صفته؟ هو يراجع دروسه جيدا. يراجع دروسه جيدا. شكرا. وماذا يفعل أيضا غير هذا؟ هو في المنزل يلبس ثياب النسوة. يعني يلبس ثياب المرأة، أليس كذلك؟ إذن هل بإمكانك أن تذكر لي صفة غير جيدة لإبراهيم، صفة مذمومة لإبراهيم هنا من خلال الوضعية؟ ما هي؟ الصفة المذمومة التي ترتكبها إبراهيم هي التشبه بالمرأة. إذن هي تلبس ثياب أخته. إذن هذه صفة، هل هي جيدة؟ هل هي صفة محمودة؟ لا، فهي صفة مذمومة. وتسمى ماذا؟ التشبه. إذن فهذا تشبه. إذن فإبراهيم هنا يتشبه بمن؟ بأخته. إذن فدرسنا اليوم هو التشبه، يعني تشبه الرجل بالمرأة والمرأة بالرجل. إذن هذا هو. إذن هذا هو عنوان الدرس: النهي عن تشبه الرجل بالمرأة والمرأة بالرجل. إذن الذي يفعله إبراهيم ليس جيدا. ñu wax ndoy mu dugalal ñu première image bi, ñu xool xadis bi. إذن إبراهيم هنا تلميذ مجتهد، انظر جيدا، يراجع دروسه جيدا، وفي المنزل يلبس ثياب أخته ليتشبه بها. إذن هنا رأينا بأن إبراهيم له صفة محمودة وله أيضا صفة مذمومة. والصفة المذمومة هنا التشبه، يعني فهو يتشبه بالمرأة. إذن فالرسول صلى الله عليه وسلم نهى أن يتشبه الرجل بالمرأة والمرأة بالرجل. إذن نرجع إلى الحديث وننظر. إذن نقرأ هذا الحديث: النهي عن تشبه الرجل بالمرأة والمرأة بالرجل. عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: لعن الله المتشبهين من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال. إذن أقرأ مرة ثانية: النهي عن تشبه الرجل بالمرأة والمرأة بالرجل. عن أبي هريرة رضي الله عنه
أن النبي صلى الله عليه وسلم قال لعن الله المتشبهين من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال. إذن أنت أيها التلميذ أيضا اقرأ هذا الحديث قراءة صامتة. إذن تقرأ قراءة صامتة لكي تفهم الحديث وتقارنه بالوضعية الآنفة الذكر. ما علاقة هذا الحديث بالوضعية؟ أليس كذلك؟ أيوة شكرا. نرجع إلى الحديث. إذا قرأنا هذا الحديث نرى بأن الرسول صلى الله عليه وسلم ينهى في هذا الحديث أن يتشبه رجل بامرأة وأن تتشبه أيضا امرأة برجل، فيقول بأن لعنة الله أيضا على هذا المتشبه. نعم. يعني الله سبحانه وتعالى أبعد الرجل الذي يتشبه بالمرأة من رحمته، كما أبعد أيضا المرأة التي تتشبه بالرجل. إذن وفي هذا خطر عظيم. إذن يجب عليك أن تدرك أيها التلميذ أن تشبه الرجل بالمرأة حرام، وأن تشبه المرأة بالرجل أيضا حرام. والدليل على ذلك هو قوله صلى الله عليه وسلم لعن الله المتشبهين. ما معنى المتشبهين؟ من التشبه يعني الذي يقتدي بالمرأة. رجل يقتدي بامرأة في تصرفاته وحركاته، سواء في كلامه وفي ألبسته وفي جميع تصرفاته، وكذلك المرأة التي أيضا تتشبه بالرجل. إذن وهذا حرام، والدليل على ذلك هو هذا الحديث. إذن سأعيد قراءة الحديث. النهي عن تشبه الرجل بالمرأة والمرأة بالرجل. عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال لعن الله المتشبهين من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال. إذن كما ذكرنا نحن جميعا الآن فهمنا مغزى هذا الحديث، وفهمنا أيضا بأن الرسول صلى الله عليه وسلم ينهى عن التشبه مطلقا، سواء كان تشبه الرجل بامرأة أو تشبه المرأة بالرجل. هذا هو الحديث، وأطلب منك أيضا أن تتأمل. إذن هنا بعد قراءة الحديث ودراسته سأعطيك وضعية لأقيس مدى فهمك للحديث ومدى تمكنك أيضا من التصرف أمام وضعية ما لهذا الحديث. مثلا زميلك في الفصل، donc ñu wax suñu mbokk réalisateur mu indi ñu deuxième image bi. مثلا زميلك في الفصل يتصرف كما تتصرف البنات. إذا انظر أيها التلميذ جيدا، زميلك في الفصل يتصرف كما تتصرف البنات. الآن هذا الزميل بما تنصحه أنت كزميل مع الدليل. أقرأ مرة ثانية، زميلك في الفصل تتصرف كما تتصرف البنات في الفصل. إذا أنت كتلميذ الذي درس هذا الحديث آنفا بما تنصح زميلك هذا مع ذكر الحديث أيضا. نعم. واضح؟ نعم. إذن ماذا يكون الجواب؟ نعم، ما دام هو زميل لي وقريب مني، إذا رأيته يتصرف بتصرف النساء آتي له أو أنصحه أولا، ثم آتي له بدليل قوله صلى الله عليه وسلم أو بهذا الحديث الذي رأيناه آنفا. أقول له لا تفعل هذا، لأن الرسول صلى الله عليه وسلم منع الرجال أو منع المسلمون بأن يتشبهون بالنساء، وآتي بالحديث. هذا هو. أيوة شكرا لك أيها التلميذ. أنت يبدو أنك أيضا أجبت. إذن فزميلك في الفصل الذي يتصرف كما تتصرف البنات كما ذكر الأخ، ماذا تقول له؟ تقول له يا زميلي فلان، أنت ما فعلته ليس جيدا أو غير جميل، أو النبي صلى الله عليه وسلم ينهى عن ذلك. لماذا؟ لأن هذا تشبه، والرسول صلى الله عليه وسلم نهى أن يتشبه الرجل بالمرأة والمرأة بالرجل. إذن لا بد أن تقدم إليه نصيحة بحيث تنهاه عن هذا التصرف. تقول له الرسول صلى الله عليه وسلم نهى أن يتشبه رجل بامرأة وأن تتشبهت
امرأة برجل بالرجل. إذا قال لك ما هو الدليل على ذلك؟ ما الدليل على أن الرسول صلى الله عليه وسلم هو الذي نهى عن ذلك؟ تقول له عن أبي هريرة، ثم تذكر له حديث أبي هريرة عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: لعن الله المتشبهين من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال. وكذلك أيضا لو رأيت زميلتك وهي امرأة، هي أيضا تتصرف كما يتصرف الرجال، هي تتصرف كما يتصرف الرجال. هنا أيضا ماذا تقول له كزميل؟ بما تنصحه أيضا. وكذلك أخوك أو أختك، إذا تقول له يا زميلتي فلانة هذا حرام. فالرسول صلى الله عليه وسلم نهى أن يتشبه أو أن تتشبه امرأة برجل. فقال في حديث أبي هريرة أن النبي صلى الله عليه وسلم قال: لعن الله المتشبهين من الرجال بالنساء والمتشبهات من النساء بالرجال. إذن فجملة القول أن الرسول صلى الله عليه وسلم ينهى في هذا الحديث عن التشبه، عن تشبه الرجل بالمرأة وعن تشبه المرأة بالرجل. وعلى التلميذ الذي كان يتابع أيضا أن يتمكن من التصرف أمام الوضعيات. إذا رأيت زميلك يتصرف هذا التصرف الذي ليس محمودا، تقول له يا فلان هذا حرام، فالرسول صلى الله عليه وسلم ينهى عن ذلك، ثم تذكر له هذا الحديث. إذن شكرا لكم، يبدو أنكم كنتم تتابعون. ثم نعطي الكلمة للأستاذ منصور، بالتالي سندخل. ما شاء الله أستاذ Madiop ñu ngi koy sant bu baax a baax ci exposé bu am solo bi. yaakaar naa ñi may seetaan, xale bi may seetaan nekk niveau CM2 dégg na li Oustaz Madiop wax ci hadith bi Seydina Muhammadin sallallahu alayhi wa sallam wax te tere ko góor gi niru niru lu jigéen ak jigéen bi niru lu góor. loolu mooy titre suñu hadith tey, mooy yonent bi tere gi mu tere góor di niru niru lu jigéen wala jigéen di niru niru lu góor. kon hadith bi loolu lay traité. bu ko defee nag nga bàyyi ci xel, ñu bàyyi ci xel baax a baax a baax, rawatina jamono bii nga xam ni niru niru lu jigéen mën na feeñ ci waxin te doo ko yëg, mën na feeñ ci colin te doo ko yëg, mën na feeñ ci couleur te doo ko yëg, mën na feeñ ci yére bu xat te doo ko yëg. kon nga bàyyi ci xel yow élève bi nga xam ni yaa ngi jàkkaarloog man, nga xam ni loolu dafa araam te boo ko toppee mën na la dugal ci gaam boo xam ni ëllëg doo ko bëgg, ndax lay jigéen du góor te lay góor du jigéen. kenn ku nekk dala yàlla bindee loolu moo gën ci yow. góor ni ko yàlla bindee loolu moo baax ci moom, moo gën ci moom. kadaalika jigéen ni ko yàlla bindee looloo baax ci moom, looloo gën ci moom. kon nag kenn ku nekk na yam ca na ko yàlla bindee, min haysul libsa, min haysul alkalaam wa min haysu atashabbuh. kon oustaz ragal naa ni émission bi liñ ci séentu woon am nañ ci lu ëpp loolu. ñu ngi lay sant bu baax a baax, di la gërëm, di jotal ngërëm li nag suñu inspecteur bopp muy Omar Ndiaye, mooy suñu inspecteur bopp. bu ko defee moo yombal sak ñëw fii, ndax moom yàlla ngi dogal mu nekk suñu xarit, nekk suñu wëllëre, nekk suñu waxandoo, di jàmbaar ci al irshad bi. yu bari ñu teg ko ci loxoom fa mu cay liggéey, jox ndigal Madiop Ndoye. kon ñu ngi koy gërëm baax a baax di ko sant ci disponibilité bi. yal na yàlla fayal te gërëm la. bu ko defee kon ngeen baal ñu àq ñëw ci suñu deuxième matière. wasalaamaaleykum wa rahmatullahi taala wa barakatuhu. اقرأ اقرأ كانت أول كلمة. اقرأ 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 كانت أجمل حكمة. اقرأ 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 كانت أول كلمة. اقرأ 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 كانت أجمل حكمة. اقرأ بسم الله تعالى اقرأ واصعد نحو القمة. اقرأ بسم الله تعالى اقرأ واصعد نحو القمة. اقرأ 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 كانت أول كلمة.